ہک وقاص خان تیݙا سہارا ہے، ہک یوٹیوب فیملی دا سہارا ہے۔ ٹھیک ہے نا، تساں میݙے آپس دی سپورٹ کریسو انشاءاللہ۔ میں دا ولاگ دے وچ اے ہݨ کوئی جھیڑا ہے یا کوئی مطلب ڳالھ ہے، پیسے دی کمی آ ڳئی ہے۔ السلام علیکم، تساں ݙیہدے وے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل کر گھنو جلدی جلدی سبسکرائب، فیس بک کر گھنو فالو، ٹک ٹاک کر گھنو فالو۔ اڄ کنے مزیدار ویڈیو شروع۔ میں یوٹیوب فیملی کیوں تہاݙے ناں رکھیم، اس واسطے ناں رکھیم، اوکھ سوکھ زندگی دا ہر موڑ تہاݙے نال شیئر کرنا۔ ٹھیک ہے نا؟ میکوں ہݨ ایویں فیل آندی کھڑی ہے جیویں سال پچھوں تے لڳے ونڄو، خالی ولاگ بݨانا می، خالی اپݨی زندگی ݙکھانا می، اپݨے آپ رڑنا می۔ ٹھیک ہے، تریجھا ہوں کہ زندگی آیا نا، تریجھا آوے تاں ایویں حال ہوندا رہندے۔ ہݨ وقاص دے حالات چیک کرو، ہݨ چوتھا پنجواں ولاگ شوٹ تھیندا پئے، وقاص خان دل چا ڳئے ولاگ دے وچوں۔ وقاص خان تے میں اتنے وݙے وݙے خواب ݙٹھے، یار ساݙی یوٹیوب فیملی ساکوں ملݨ آسی، ایں کرݨ آسی، اوں کرݨ آسی، اساں ایں کریسوں، اوں کریسوں، اپݨی زندگی دے خواب ہوسن، اساں کٹھے خواب پورے انشاءاللہ کریسوں۔ ساکوں اے پتہ کائنا ہئی، وقاص خان جتنی سپورٹ ݙتی، بھراواں آلی کار سپورٹ ݙتی ہے، کوشش میں ایہا کریساں، بھراواں آلی کار میکوں اڳوں تے سپورٹ کریسی۔ ٹھیک ہے نا؟ اوں مطلب ہے کیوں دل چا گھدے، اوں تریجھا بندہ آوے نا زندگی دی، او دل ہی، او اپݨے آپ ذہن پھریندے، او مطلب ڳالھ دا ایں کم کر چا، اوں کم کر چا، ٹھیک ہے نا؟ اوندا ذہن اوں تے پھر ڳئے۔ ولاگ میری ساری یوٹیوب فیملی ݙیہدی ہے، جتھاں ونڄاں میرا یوٹیوب فیملی دا ممبر کھڑا رہندے، سلام دعا ہر بندہ میرے نال کریندے۔ الحمدللہ جتنی عزت 2 مہینے دی میکوں ملی ہے، جتنا شکر گزار کراں اتنا کم ہے، ٹھیک ہے نا۔ ہک مطلب ڳالھ، ہک مطلب ہے، 6 منٹاں دا شوٹ کرݨ اوکھا کم کائنی میرے واسطے۔ ہݨ مطلب ڳالھ میرا رول ہے، میری ہݨ زندگی ہے، جیویں مطلب ڳالھ زندگی دا کم ہے۔ ایویں سمجھ، اے میرا ولاگنگ ایویں ہے، ٹھیک ہے نا۔ کوئی ہک یار ہوندے، سہارا ہوندے، ہک سپورٹ ہوندی، سڄا مونڈھا ہوندے، اس واسطے۔ اوکے، تے اوندو کال کریندے تے کیویں سپورٹ کریندے، کیویں نہیں کریندا، تے ولا تہاکوں نال اپڈیٹ ݙیندے سے انشاءاللہ۔ اے نے یاراں دے حالات۔ اساں تاں کہ ملیندے پئے تے وقاص جانی the phone, میکوں یقین ہے میرے نال جیویں سپورٹر ہے، انشاءاللہ آنے والے وقت وچ حالے دماغ رلیا ملیا ودے نا، نواں خون رل مل ویندے، اصل ڳالھ ہے۔ اساں ایہو ݙیہاڑے جوان تھئے ہاسے، ساکوں جوانی آئی ہے، ٹھیک ہے نا، ساݙا دماغ رلدا ملدا نہ ہے، اساں اپݨے کم کوں کم سمجھیندے ہاسے۔ ہݨ ماشاءاللہ، ماشاءاللہ نال میری یوٹیوب فیملی انٹرٹین تھیندی ہے، میکوں زیادہ لوک ݙیہدے، ٹھیک ہے نا۔ ہݨ مطلب ڳالھ ہے، ہک زندگی دا حصہ ہے میری ولاگنگ، ہک مطلب ہے، ہک کم ہے نا، او حصہ سمجھیندے تے ہک کم ہے میرا۔ ٹھیک ہے نا۔ ہݨ وقاص خان ملیندے سے اوندو گھنٹی، کیڑھے الفاظ الویندے، کال تاں پہلی ڳالھ ہے، میکوں امید کافی ہے تے کال چیسی۔ ٹھیک ہے نا۔ تے ہک ولاگ آیا پئے ساݙے ذہن دی، ساݙے میرے دماغ دے آیا کھڑا ہے۔ چھیویں ستویں ݙیہاڑ آہدا کھڑاں شوٹ کروں، ولاگ کروں، ایں کروں، اوں کروں، بس اڄ تے اڄ تے سمجھ اوں دل جو چا گھدے، اوکوں ولاگنگ نہیں، اوکوں پیسہ چاہیدا ہے۔ یار، سہارا چاہیدا ہے، سہارا میکوں۔ ہک وقاص خان تیݙا سہارا ہے، ہک یوٹیوب فیملی دا سہارا ہے۔ ٹھیک ہے نا، تساں میرے آپس دی سپورٹ کریسو، انشاءاللہ آنے والے وقت دی توں تے میں کامیاب تھی کے ݙکھیسوں۔ ساݙی وستی والے، ساݙے مطلب اڄ ساݙے اتے ڳالھیں کرن، ایں ڳالھیں نہ کریسن۔ اپݨے آپ کوں برانڈ بݨیسوں انشاءاللہ۔ ٹھیک ہے، اوندو کال کریندے تے کال کر کے کیڑھے الفاظ آہدے، کیویں ولاگ بݨیندے، نہیں بݨیندا، کیویں شوٹ کریندے، کیویں نہیں کریندا، تہاکوں نال ݙسیندے تے۔ اوکے، اڄ کیمرہ آن ہوسی میرے واسطے۔ اے ویندی پئی کال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کال ویندی پئی۔ میکوں یار توں امید ہے نا۔ حال ہے جانی؟ شکر ہے۔ سݨا حال ہے۔ الحمدللہ، توں حال ہے؟ کتھاں ودے ہو؟ نیٹ والے پاسے۔ کیوں اڄ ولاگ شلاگ نہ بݨاوݨا ہئی؟ پتہ بݨے نہیں پئے کوئی۔ یار مطلب ڳالھ تاں ایں تاں نہیں ہوندا، ہݨ چھیواں ستواں ولاگ شوٹ تھیندا پئے، توں نہ آندا ولاگ دے وچ۔ اے ہݨ کوئی جھیڑا ہے یا کوئی مطلب ڳالھ ہے، پیسے دی کمی آ ڳئی ہے؟ آئے، آئے۔ توں تے میں آپس وچ ایݙے ایݙے خواب ݙٹھے، ہݨ خواب کوں ادھی رات تائیں چھوڑݨ والے پچھے ٻیا۔ نہیں، نہیں، خواب ادھی رات چھوڑیاں پاگل آ۔ ہاں۔ ہک پروگرام ہے، پتہ نہیں اس وجہ توں میں نہ آیا، میں چل۔ یوٹیوب فیملی تے توں سارا، توں چھوڑ میں بس ٻیا، آخر میں آپ رہݨا کھڑا ٻیا۔ ہݨ تاں وائرل تھیندے پئے سے، ہݨ میں ہزاراں تاڑی تعداد ویوز آندے کھڑن سارے۔ ہݨ توں جو ساکوں چھوڑ ونڄے، ہݨ حق تیݙا نہیں بݨدا۔ ہاں؟ میں کتھے چھوڑنا تیکوں؟ اوئے توں چھوڑ ہی کھڑے ٻیا، ہݨ چھیواں ستواں ولاگ آندا۔ صحیح، کتھاں آئے ہو توں؟ میں گھر کولوں دھاں دھوں کے فریش تھی کے ولاگ دی شوٹنگ، مطلب ونڄݨا یار، او روم دی مطلب ہر جگہ۔ توں آندا پئے کانا؟ میں ہݨ تیݙے گھر کولوں ٻیٹھا تھیا، تیݙی انتظار ہے۔ میݙی پارٹی کوں چھوڑ، تیݙا سہارا ہے۔ نہ، میں تیری پارٹی ہے نا اڄ۔ پارٹی شالٹی کائنی۔ آندا پئیں؟ قسم اللہ دی ہکلا ٻیٹھا۔ ہکلا ٻیٹھا، ہکلا۔ ہاں، تے ہکلا نہ ٻیٹھا، اے میکوں اونویں فیل آندی پئی ہے، جیویں 2 سال بعد ولاگ بݨیندا پیا ہاں اڄ۔ یار، میں سݨیا تیرے نال توں، یو مار، تیکوں میں نہ چھوڑیا، میں تیرے واسطے ٹائم آیا کہ اڄ تیرے پروگرام بݨائی کھڑے، کوئی خلے بازی نغمانی ݙسینا پیا، تے مانی تے تیرا۔ اچھا۔ خلے بازی کیسے تے پتہ کیڑھا نظام ہے، تو میں اس وجہ سے نہ آیا، میں چھوڑ والا۔ ویندا کیا کراں یار، اڄ ولاگ ٻیا کتھاں ڄلوں؟ ٹھیک ہے، میں موٹر سائیکل چینا، توں ایݙو نکل، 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 ولاگ سٹارٹ کرے، توں اتھاؤں کولوں ولاگ بݨے نا، اصل ڳالھ ہے۔ ٹردے ڳیا، میں موٹر سائیکل چھکاں نا ٻیا، میں اتھائیں ٻیٹھا تھیا ٻیا۔ گھن نا، توں نکل آ۔ یوٹیوب فیملی، میں تہاکوں آکھا نہیں، میرا یار ایویں کائنی، اصل ڳالھ اے، ٹھیک ہے نا، اے تھوڑا ٻہوں مطلب چاہ گھدے تھی، مطلب ڳالھ ہݨ ماشاءاللہ، ماشاءاللہ نال ہزاراں تعداد وچ سارے ویوز آندے کھڑن۔ ہݨ مطلب ڳالھ زیرو کولوں میݙے کٹھے آئی، تے ہݨ مطلب ہزاراں تعداد وچ، مطلب ڳالھ میݙی زبان اٹکدی ٻیٹھی ہے، ہزاراں دے تعداد دے وچ ہݨ مطلب ڳالھ تریجھا نال میں کھیݙاں، تریجھا نال شغل لاوݨ حق تاں نہیں بݨدا نا۔ ہک سہارا بݨے، ہک مونڈھا بݨے سڄا، ماشاءاللہ، ماشاءاللہ نال میکوں یار تے بڑی امید ہے، ٹھیک ہے نا؟ انشاءاللہ میں ایندا سہارا بݨساں، اے میرا سہارا بݨسی۔ اڄ ولاگ دا شوٹ تہاکوں کیویں لڳے؟ انٹرٹین تے تہاکوں تھئی ہوسی، میرا ہاں نکتا کھڑا ایݙو، ٹھیک ہے نا؟ ولا ملیں گے نویں ولاگ۔ اللہ۔